مئے پکنک ءَ مئے گونی گوں استاد خلیل لال کہ جوانیں گلوکاری بلوچی زبان ءِ، او آئی منتوار کہ ما یہ گوشتگ کہ ما پکنک ءَ روگاں تو وتی ٹیم مئے ہمراہداری بکن گوں، آ اتک مئے ہمراہداری کنگ گوں۔ ما آئی ءَ جست پرس کنیں۔ استاد، درست پیش تئی منتوار کہ تو مئے گوشگ ءِ مطابق اتکے ٹیم ءِ سرا، او مئے ٹیم جوائن کو، چون مئے ٹیم؟ باز وشیں گپے ماشاءاللہ کہ توجیل و خیر منی و ساہ و ارواہ ایں کہ توجیل منا و یک بلائیں تاریخی برتگ و سر کتگ۔ خیر من وت، خیر فنکاری و منا قوم بھی سرپدیں، قوم بھی منا زانت کہ من فنکاری، من سک دیریں من فنکاری شروع کتگ۔ بلے آ وڑا کہ توجیل ءَ منا برتگ و سر کتگ، توجیل ءَ منا یک بلائیں نامے داتگ اور توجیل ءِ سنگتانی من باز منتوار اوں۔ من سک باز وش اوں کہ توجیل ہرچ وقت کامیاب بہ بات و ہرچ وقت توجیل دیما بروات۔ اچھا، توجیل ءِ وتی سنگتانی ٹیم ءَ، سنگتاں درست تو واقف ئے، درست ہمراہ ہر ٹیم ءَ پکنک چون ایں وتی؟ ماشاءاللہ پکنک و خیر توجیل ءِ و ہرچ وقت کہ من گون بوتگوں توجیل ءِ پکنک منا سک دوست بوتگاں اور منا سک دوست بنت کہ دیما ہم پکنک انشاءاللہ بنت کہ توجیل منا، توجیل پکنک منا سک دوست بنت۔ سجے سنگت ہم سجے سنگت ہم خیال مردم مرچی و خیر منی پکنک نعیم جانگی۔ ہاں۔ چہ اتکا ڈنی ملکا، خلیجاں چی اتکا، مئے سنگت پکنک ہم داتگ۔ منا سک دوست بی توجیل اور توجیل پکنک و سنگت مرچی منا سک دوست با کہ مرچی من دشتا اتکی۔ ماشاءاللہ دو سے پس مارا ہمے سنگت مارا دات، مارا کہ ماشاءاللہ باز وشیں گپے۔ اچھا استاد، اے پکنک ءَ چہ ابید ما ترا دگہ جستے کنیں کہ تئی گلوکاری بارا۔ جی ہاں۔ ہما کہ تئی استاد کہ تو گلوکاری تو۔ من خیر بیسیکل خیر من کلگ توکا ٹیم بوتگوں، من کسان بوتگوں، کلگ تربت۔ آ، کلگ تربت ءَ۔ آ ٹیم من کسان بوتگوں، من فنکاری، منا شوق سک بوتا۔ من چونی اکثر باقی من استاد عارف ءَ چہ سک متاثر بوتوں کہ استاد عارف ءُ نورخان بزنجو صاحب ءِ یک کیسٹے اتکا کہ سر مگر ماہل روچ روزردہ۔ منا اے کیسٹ سک باز وش بوت اور نورخان و عارف منا سک دوست بوتا اور عارف صاحب منا سک انگا دوست ایں کہ عارف صاحب بلوچی زبان ءِ یک بلائیں نامے، بلائیں ہستی کہ عارف صاحب ءَ بلوچی ءَ را انچوش کتا کہ ماشاءاللہ بلوچی درپشناک کتا۔ کہ قوم ءَ را باز انچیں چیز وشیں عارف صاحب ءَ داتگ کہ من ہمدا چہ متاثر بوتگوں نثار صاحب، من بلوچی فیلڈ ءِ توکا اتکگوں۔ اچھا، تو بلوچی فیلڈ ءِ توکا اتکگے، گلوکاری ماشاءاللہ کنگا ئے، شاعر ترا وت شعر دیاں یا کہ تو شاعرانی شعر دوست منظور اور منا چونیا وشی گپے تو منا گوشت کہ منا سنگت شعر ہم دینت اور منا سنگت دوست بھی دارنت، منا ہر یکے وائس بھی کنت، فون بھی کنت کہ مئے شعراں بگوش۔ ما آنی شعر بھی گوشتگاں سنگتانی اور شاعراں بھی مارا شاباشیں بیچارگاں دلبڈی کتگ، مارا دیما آورتگ اور بلوچی مئے زبان کہ ہستیں اور مئے چاگرد کہ ہستاں، مئے سنگت ہستاں، بلوچ قوم ہستیں، باز وشیں وڑے منا بلوچ قوم ءَ شریں رنگے دیما آورتگ۔ اچھا، بلوچی زبان ءِ شاعر خیر ماشاءاللہ بلائیں بلائیں شاعر ہستیں، جوانیں شاعر ہستیں، درستیں شعر قابل ستا۔ ترا کجام شعر؟ من خیر منظور بسمل ءَ چہ سک باز متاثر ہوں۔ اچھا، منظور بسمل۔ اور منظور بسمل اور واجہ بابا بلوچستان واجہ مبارک قاضی صاحب، ہاں۔ کہ آ نمیران ایں۔ بالکل۔ آ شت ہمے ہمراہ ہما انت کہ مبارک قاضی صاحب اور منظور بسمل صاحب من سک باز متاثر ہوں۔ اچھا، گڑا بلوچ قوم استاد خلیل ءَ چونیں نظر ءَ چاری؟ بلوچ قوم منا شر چارگ ءَ ماشاءاللہ۔ اور من خیر کمو لسیں تاثرات منی توکا لسیں است اتاں۔ چیزی وقت ءِ توکا کہ منا مردماں کمو چو بہتامی ہم سرا ایر کتگا۔ من خیر وتی قوم ءَ چہ دلپروش نہ بوت۔ اچھا۔ من چارا اے وڑیں مردم ہستے کہ ہر کس وتی زبان ءَ وت فولنگ کنت نا، وت گوشی۔ من دلپروش نہ بوتوں، بلے شکر اللہ پاک ءِ کہ منا پشتا انچیں لستیں سنگت، انچیں گروپ منا ہستیں۔ خیر، من دلپروش بی، من آ زوراں پدا یکجاہ کننت۔ انچو کہ توجیل سنگت ءِ گروپ ءِ سنگت منی بی۔ ہاں، بالکل۔ کہ من پروگرام مجی مجی من ماہی توکا من پروگرام دیوان توجیل سنگت من دیاں، من دیما کاراں تو میڈیا سر کننت۔ اور میڈیا من سر بھی کتگی۔ دگہ تو مئے چاروکاں چیزی گوشگ لوٹے؟ باز وشی گپی ما چاروکانی واسطہ اور مرچی ما دشتا ہوں اتکگیں، مئے سنگت بھی ہستاں، مرچی پکنک ایں کہ ما انجوائمنٹ بھی کنگا ایں۔ اور تو نثار صاحب ترا ہم باز ما تئی ما سک باز منت ءَ گریں کہ مرچی تو منی گوما اے وڑی ہمراہداری کت۔ نادل صاحب ایں، نادل حسین صاحب و اسلم جان بوت۔ اسلم خیر مرچی مئے دیوان ءَ ساڑی نہ کہ ما و خیر سک ڈنی ملک ءَ ایں کہ توجیل ءِ گروپ ءِ ہر سنگتی ہستیں منی راستیں دست۔ اوکے سر۔ سلامت بات۔